وے نامرادو، کجھ تاں خدا دا خوف کرو یار، جیڑھیاں تہاݙیاں عزتاں ہن، اللہ تعالیٰ نے پردے دا حکم ݙتے، تساں انہیں کوں سرعام چائی تے لوکیں دے اڳوں ݙکھیندے ودو یار۔ کہیں ٹائم کیجھی مذاق چلدی پئی، او وی لائیو یوٹیوب تے آ تے۔ کجھ خدا دا خوف کرو یار، کجھ خدا دا خوف کرو۔ آپ تاں گناہ گار تھیندے، رمضان شریف وچ ٻنہیں کوں وی کریندے پیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا بھرا زید حسن تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل زید چانڈیو ولاگ۔ دوستو، اڄ دا ولاگ ٻہوں زبردست تھیوݨ والا ہے تے ہیں ولاگ دے وچ نا کوئی دوست ناراض وی تھیسن تے کافی ساریاں کوں نا خوشی وی تھیسے۔ تے اگر تھوڑا ناراض تھیندو تاں پہلے معذرت یار، میں کجھ حقیقت ہے جیڑھی اڄ کل اوہا تہاکوں سامݨے آوݨ دی کوشش کریساں۔ تے جیڑھے خوش تھیسن تاں کمنٹ ݙسیسن ضرور۔ تے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں پریس کر ݙیو۔ یار میں جیڑھی ڳالھ کرݨی ہے نا، او اے ہے کہ اڄ کل تساں ہر بندہ نوٹ کریندا پئے کہ اکثر لوگ ہن یوٹیوبر جیڑھے اپݨے فیملی دے نال یعنی کہ ویڈیو بݨیندن۔ یار فیملی دے نال تساں ویڈیو بݨیندو، ایندے وچ کوئی اعتراض والی ڳالھ نہیں، لیکن تساں اے تاں سوچو نا یار، تساں جیڑھی چیز تہاݙی اپݨی ذاتی ہے یا بیوی ہے مثال دے طور تے تہاݙی، تساں اوندے نال لاݙ کریندے ودو، پیار کریندے ودو، سرعام ویڈیو بݨیندے ودو، یار کجھ تاں خیال کرو، کیونکہ اے جیڑھی چیز ہے نا، اے تہاݙی منیندو بابا، تساں اپݨے بیوی نال بݨیندو، فیملی نال بݨیندو، اڳوں ولا اگر کوئی ڳالھ کرے نا ایجھے بندے نال، یار تساں اے کیوں کریندو؟ ولا اوندا جواب اے ہوندے کہ یار اساں تاں اپݨی بیگم نال بݨیندے، تاں تہاکوں کیا تکلیف ہے؟ یار تکلیف اسیکوں نہیں ہونی چاہیدی، تکلیف تہاکوں ہونی چاہیدی ہے کہ یار تساں کیا کریندے ودو؟ کجھ سوچو تاں سہی یار۔ تساں اپݨے ذال ٻال ودو گھدی تے سرعام ویڈیو بݨیندے۔ ہاں، اگر تساں نہ وے رہ سڳدے، تساں چھوٹے ٻال ہن تہاݙے، ٻالیں نال بݨاؤ ویڈیو، آپ خود بݨاؤ، ٻالیں کوں گھدی ودو، کوئی ایجھاں ایجھاں حرکتاں کریندو تساں یوٹیوب دے اتے، بھلا تھمبل ایجھے لیندو یار، کجھ تاں خدا دا خوف کرو۔ صرف یوٹیوب تے نا اے لوگ فیمس تھیوݨ دی خاطر، یار صرف فیمس تھیوݨ دی خاطر تساں اتنا کم کریندو یار، کجھ تاں خدا دا خوف کرو۔ اساں کونی بݨیندے، کلھے بݨیندوں۔ ہاں، کوشش کریندے پیوں، اللہ تعالیٰ ہک نہ ہک ݙیہاڑے اسیکوں ضرور کامیاب کریسے۔ ایندا مطلب اے تاں کونی کہ اگر اسیکوں کامیابی نہیں ملدی پئی تاں اساں اپݨی فیملی کوں ان کروں یوٹیوب تے، بھئی فیملی دے ذریعے انکم کروں، بھئی ساکوں کوئی کمائی تھیسے ساݙی۔ یار اساݙے وچ نہ اے بے غیرتی نہ ہے تے نہ تھیسے سہی۔ باقی تساں وچوں کجھ لوگ سوچیندے پئے ہوسن کہ یار اے غلط ڳالھ کریندا پئے۔ بھئی جنہیں کوں غلط لڳدی پئی ہے تاں میں پہلے ہی آکھیا ہم جو میں معذرت چاہنداں، لیکن اے حقیقت ہے یار۔ تے کجھ خدا دا خوف کرو یار، تساݙیاں عزتاں ہن اپݨیاں، تساں سرعام اچھلیندے ودو۔ کہیں ٹائم بھئی اساں اے چیز کریندے پیوں سے، اڄ اساں ایݙے ڳئے ہاسے، اڄ اے چیز کیتی ہاسے۔ کجھ تھوڑا گھݨا نا بندہ سوچے کہ یار او کیا کریندا پئے۔ تساں ایں دنیا دے وچ نا کجھ پیسے کماوݨ دی خاطر اپݨی آخرت خراب کریندے ودو۔ یار اساں کونی ویڈیو بݨیندے، کلھے بݨیندوں، بݨاؤ، تھوڑا دیر کامیاب تھیسو، بلکہ تساں تاں الحمدللہ کامیاب ہو یار، تہاکوں کیا ضرورت ہے؟ تساں ہݨ وی ٹائم ہے، تساں کلھے ویڈیو بݨاؤ۔ کیا تہاݙے فالوور کم ہن، تہاݙے سبسکرائبر کم ہن؟ تساں تاں آلریڈی ہک جیڑھا، باقی یار تہاݙی مرضی، تہاݙی اپݨی لائف ہے، میں زیادہ کہیں دے بارے برا بھلا نہ آکھساں، میݙا تھوڑا جیہا فرض بݨدا ہا، کیونکہ اصلاح کرݨی ہر انسان دا فرض ہے، ݙوجھے کوں ݙسݨا چاہیدے۔ میں کوشش کیتی ہے، اگر تہاکوں میݙی ڳالھ اچھی لڳدی ہے تاں ہی ٹھیک ہے، اگر بری لڳدی ہے تاں وی ٹھیک ہے، کیونکہ میں ہݨ تہاݙے ضمیر کوں ہیں کنے زیادہ تاں نہیں جھنجھوڑ سڳدا۔ تہاݙی اپݨی لائف ہے، تساں جیویں گزارو، باقی میں تہاکوں تھوڑا بہتا سمجھایم یار، کوئی سوچیجو ضرور کہ تساں یار تھوڑا جیہا نا پیسے دی خاطر کیا ودے کریندو۔ ہاں، اگر یار تساں اتنے نہ وے رہ سڳدے، ٻیا کم کار کر گھنو۔ اساں کونا سے یار، یوٹیوب دے نال نال ٻئے کم وی ہن، دنیا داری چلدی پئی ہے۔ تساں سارا کجھ ہی یوٹیوب کوں سمجھ گھدے، بس بھئی اتھوں انکم آمسے، کمیسوں، کھمسوں، ٻی کیا ضرورت ہے کتھائیں کرݨ دی؟ بس یوٹیوب تے ذال ٻال گھدی تے ودے رہوں یار۔ شرم آمدے یار تہاکوں یار ݙیکھ تے نا، قسم خدا دی کہ رمضان شریف دا مہینہ، ہیندے وچ ہی بندے عجیب حرکتاں کیتی پئے ہوندن۔ یار کجھ سوچو، تساں آپ نہ تاں ٻیا روزے دار ہوندے، اچھا اچھا ویڈیو وی آمدن یوٹیوب تے، بندہ ہنیں کوں ݙیکھݨ دی خاطر آمدے، اڳوں تہاݙے جخ آئے پئے ہوندن۔